اوئے نیوی لنگھ آندا وے یار، خوش پیا وسیں شالا۔ اوئے نیوی لنگھ آندا، تے آن تتی دی وے یار، سدھ نیوی لاندا وے یار، خوش پیا وسیں شالا، خوش پیا وسیں شالا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ٻدھ دی ݙینہوار ہے، 11 تاریخ جمادی الثانی دی، 3 تاریخ دسمبر دی، 20 تاریخ منگھر دی۔ میں ممتاز طارق، تساں ݙیہدے پئے وکھری ڳالھ۔ امید کرینداں سارے سڄݨ خیر صلا دے نال ہوسو۔ اڄ دی ویڈیو دے وچ میں، تساں یا عام غریب، انہیں دے متعلق ہک ڳالھ ہے۔ اسلام آباد دی شاہراہ دستور دے اتے ہک خوفناک حادثہ تھئے، اوندے اتے میں تھوڑی جہی ڳالھ کریساں۔ اوں کنے پہلے میں تہاکوں اپڈیٹ ݙیواں چا، ٹریفک پولیس والے اونویں ݙانگ مونڈھے تے رکھی کھڑن دا، خیال نال سڑک دے اتے ونڄاہے۔ ہݨ تاں جیڑھا بندہ تقریباً ملدا پئے، اوہو آہدے میں چٹی بھر آیاں، میݙا کم تھی ڳئے، میکوں جرمانہ لڳ ڳئے۔ باقی ہک اپڈیٹ ایہا ہے کہ حکومت پنجاب نے، وزیر اعلیٰ صاحبہ نے ایہا مہربانی کیتی ہے کہ جیڑھے ٻال کوئی وائلیشن وچ پکڑے ونڄن، سکولی پڑھݨ والے اسٹوڈنٹ، انہیں دے اتے ایف I R ہی نہ ݙیو، انہیں کوں ہتھ کڑی وی نہ لاؤ، انہیں دے اتے جرمانے کرو، باقیاں کوں چھوڑݨا نہیں۔ بس او میں سوشل میڈیا دے اتے ݙیہدا پیا ہمی، ڳالھیں تاں ٻہوں ساریاں تھیندیاں پئن۔ ہک جوان ݙسی پیا، ایہا سپیڈ رہ ڳئی تے چند ݙیہاڑیاں دے وچ پاکستان دا قرضہ اے موٹر سائیکل لہا سٹیسن۔ ادا، اے او کھوہ ہن جیڑھے نہیں بھریندے۔ اے دماغ دی حرص دی کھوپڑی ہے جیڑھی، اے خالی۔ اینکوں قبر دی مٹی بھرے تاں بھرے، نہ تاں تہاݙا ساݙا کم نہیں اساں بھر سڳوں۔ بہرحال، تساں بھرݨے، تساں ݙیوݨے، تساں ݙیو، تساں بھرو۔ ٻیا کوئی راہ کائنی تہاݙے واسطے۔ ہݨ ڄلداں میں اوں ڳالھ آلے پاسے۔ سب کنے پہلے تے گزارش کراں کہ اے تاثر عوام دے وچ پھیلدا ویندے کہ اے ملک امیریں دا ہے، اے ملک طاقتور لوگیں دا ہے، اے ملک غریبیں یا مسکینیں دے واسطے کائنی۔ واقعات تھیندن ملک دے وچ، ایسے ایسے واقعات تھیندن جنہیں دے نال اے یقین لوگیں دا پختہ تھی ویندے۔ ایہو جہاں ہک واقعہ شاہراہ دستور اسلام آباد وچ گزشتہ رات تھئے، رات نہ پرلی رات۔ اوندا میں ذکر تہاکوں ݙسیندا ڄلاں۔ ݙو ٻالڑیاں ہن غریب گھر دیاں، جیڑھیاں نوکری کریندن، سکیورٹی تے اندن ویندن، ظاہر ہے اپݨا او غریب ہن۔ کوئی کال سینٹر دے اتے ٻال جاب کریندی ہئی، کوئی آرکیٹیکٹ دا کم کریندی ہئی، کوئی میٹنگ ہئی، سیمینار ہئی، اوندے وچ شرکت کرݨ دے واسطے ڳئی ہے 12 وڄے گھروں، 12 وڄے او ولی اندی ہئی واپس، 12:30 وڄے اونکوں اجل مل ڳئے۔ اچھا، جیڑھے ویلے سختی ٻدھیندی ہے، اوندی کوئی دوست ہئی، ہم عمر ہن، 25، 27 سال دے درمیان عمر ہئی۔ او کوئی کال سینٹر دے اتے کم کریندی ہئی، بھئی سکوٹی دے اتے ویندی پئی، ݙو ڄݨیاں تھیاں ڄلسوں، میکوں چاتی ڄل۔ کیا پتہ اڳوں کیا تھیوݨے ساݙے نال۔ او ݙوہیں سہیلیاں اوں اپݨی سکوٹی دے اتے چل تے روڈ تے آندیاں پن۔ ہک امیر زادہ، جیڑھا ہݨ ݙسیندے پن کہ کہیں جج صاحب دا ٻال ہے۔ 16 سال اوندی عمر ہے، ابوذر اوندا ناں ہے۔ او کار دے اتے، کار نہیں، V8 گاݙی دے اتے، جیندی قیمت تقریباً 9.5، 10 کروڑ روپے وے۔ اتنی وݙی گاݙی دے اتے 16 سال دا ٻال، جیندی تساں شکل ہی ݙیہدے پیو، نہ چھوہر ݙسدے، نہ چھوہر ݙسدے، پتہ نہیں کیا ہے۔ تے انہیں وݙے لوکاں دے ٻال ہوندے ایویں ہن، ماشاءاللہ۔ اے ٻال چلائی ودا کار کوں۔ کار دی آہدن ڈرفٹنگ کریندا ودا۔ او ہک بندہ ݙسیندا سمجھیندا پیا کہ مطلب نوجوان من چلے کیا کریندن، ایویں گاڑی کوں تیز سپیڈ گھدی ڳیا، اتھیں بریک جو ماری، او گاڑی چیں چائیں شروع کر ݙتی، اتھیں چکر ہی کٹݨ پئے ڳئی روڈ دے اتے۔ اے بلا کوں آہدن او، تے اوہو کجھ او نوجوان کریندا ودا۔ ولا ہک سنیپ چیٹ ہے، انٹرنیٹ سوشل میڈیا دی جیڑھی ہے نا ایپ ہے ہک، اوندے اتے او خان گفتگو کریندا ٻیٹھا، پتہ نہیں ہݨ توں کیندے نال کریندا ٻیٹھا ہوئے۔ او تصویری گفتگو ہوندی ہے، مطلب کہیں کوں اے ݙسݨے کہ میں ایں ویلے کتھاں واں، کیا کھڑا کریندا، تے میں ایہو فوٹو چیک کریندا اپݨا بھیج ݙیساں، تے او سمجھ ویسی کتھاں ہے۔ او ہی تصویر بھیجیسی، اے ہی تصویر بھیجیسن۔ اے صاحب جیڑھے ہن، او ایپ یوز کریندے ٻیٹھے ہن۔ گاڑی بڑی تیز سپیڈ دے وچ ہئی، عینی شاہدین ݙسیندن کہ گاڑی بڑی سپیڈ دے وچ ہئی۔ انہیں ݙو ٻالڑیں کوں ہٹ کیتے سی۔ جیڑھی 10 کروڑ روپے دی گاڑی ہے، تساں ݙیہدے پیو V8، ایندے بمپر کوں تھوڑا جہاں نقصان ہے، ایویں تھوڑا جہاں بونٹ دے اتے سٹ لڳی ہے، لیکن موٹر سائیکل ہی پرزہ پرزہ تھیا ڳئے۔ او ٻال ہی بڑا اچھلیج کریں تے دور ونڄ پئن۔ زخمی تھئن، ریسکیو 1122 کوں سݙیا ڳئے، او چا کے پمز ہسپتال انہیں نیتے پہنچائے ٻالیں کوں، لیکن جاں بر نہیں تھی سڳیا۔ ٻال ہک دی بھرا دی مدعیت دے وچ ایف I R کٹیج ڳئی ہے، 654/25 ایف I R ہے۔ دفعہ جیڑھا لڳا پئے 322 لڳا پئے۔ 322، حادثے دے دوران کہیں بندے دی موت تھی ونڄے، انسان دی موت تھی ونڄے تاں اے دفعہ لڳدی ہے۔ میں ہک پولیس والے کنوں پچھدا پیاں، اوں آکھیا سئیں اے معمولی دفعہ ہے تے ایندے وچ ڈرائیونگ لائسنس اگر بندے دا ہووے پیا تاں ہوں ویلے ضمانت تھی ویندی ہے، ایندے وچ کوئی اونکوں اے جیڑھا ایہو نہیں آوݨا۔ ہݨ میں ذاتی طور دے اتے اینکوں قتل عمد سمجھینداں۔ ڄاݨ ٻجھ کے کہیں کوں قتل کرݨ۔ توں اے جیڑھی گاݙی چھکی ودی، تیݙا ہک تاں لائسنس کائنی، اتھورائز نہیں ویں توں اے گاݙی چلاوݨ دے واسطے۔ ولا اتنی تیز رفتاری کریندا پئیں، تیکوں روڈ دے اتے ٻئے کیڑے مکوڑے غریب بندے کائنی پئے نظردے۔ او کچلے ڳئن، تیں ݙو گھر برباد کر رکھین۔ انہیں دیاں کیا حسرتاں ہوسن، انہیں دے پیو ماء دے دل دے وچ کوئی جھانک کریں ݙیکھ ہے۔ اوں 16 سال دے ابوذر صاحب کوں گرفتار تاں کیتے نے، لیکن کیا کر سڳسن ہوندا، تساں میکوں ݙسو، کجھ کر سڳدن؟ پہلے وی ہک ساوی نمبر پلیٹ والی سرکاری گاݙی دے اتے ہک جج صاحب دی نونہہ بندے کوں مار ݙتا ہا، کچل ݙتا ہا۔ کیا تھیا ہوندا؟ کشا نہیں تھیندا۔ ایں ملک دے وچ کہیں دا کشا تھیا ہے؟ اساں ولا کوڑیندے پئے ہوں لوگیں دے اتے کہ اسیں اے اسلام جیڑھا آپشن ݙیندے نا، دیت والا یا قصاص والا، اسیں ورثا پیسے چا گھندن، ٹھاہے ویندن، ٹھاہن نہ تاں پتہ لڳے۔ تساں یا میں ایمانداری نال ݙسو، پاسیبل ہے کوئی انصاف ملݨ انہیں کوں؟ جیڑھا کرسی دے اتے ٻیٹھا ہویا جج اوندا پیو ہے، او اپݨے ٻال کوں کس لڳݨ ݙیسی یا او اونکوں کشا تھیوݨ ݙیسی؟ 10 کروڑ دی جیڑھا سواری رکھی کھڑے، او 10، 20 کروڑ انہیں متاثرین کوں ݙیسی چا، قصاص گھن کر۔ اچھا، بندے دے مائنڈ اچ ہووے کہ میکوں ملسی انصاف، کشا تھیسی، ولا تے او ڈٹے، ولا او اڑے۔ اوندے بجائے تساں اڄ پاکستان دے وچ کہیں معاملے تے اڑ ݙیکھو، طاقتور جیڑھا ہے او ولا تہاݙا ٻیا کیا کیا نقصان کریندے، اے تاں تساں سوچیا ہی کائنی ہوندا۔ پچھوں مرتا کیا نہ کرتا والی ڳالھ نہیں، مجبوراً لوک شودے ٹھاہیاں چا کریندن، مجبوراً کیس کوں پرسو نہیں کریندے۔ ٹائم ڳالوں، پیسہ ڳالوں، ٹینشن گھنوں، تھیوے کجھ نہ، ہوں کنے او بہتر ہے اڄ ایکوں نبیڑو چا، سمیٹو چا۔ اور ایں کیس دے وچ ایہو کجھ تھیسی۔ ایں ٻال کوں کشا کائنی تھیوݨا۔ اے ٻال پتہ نہیں ٻئے نقصان کتنی کریسی۔ ہݨ ساݙی انتظامیہ، پنجاب پولیس، وزیر اعلیٰ صاحبہ، انہیں دے نوٹس تے ہوسی، اے ٻال بلی 16 سال دا کیوں ودا چلیندا ہا گاݙی کوں؟ ساݙے ٻالیں دے اتے پرچے ݙے ݙیندو، ساݙے ٻالیں کوں لا ݙیندو جرمانے۔ اوں کنے پڄ سڳسو؟ کائنا پڄ سڳسو، یقیناً کائنا پڄ سڳسو۔ اور شاید اے کیس اتنا میڈیا دے اتے نہ آوے، تہاکوں ساکوں پتہ نہ لڳے کہ تھیا کیا ہے۔ بس جے شاید سݨیو ہوئے کݙاہیں تے ایہو کجھ سݨسو جو بھلی او قصاص گھن کراہیں تے جیڑھا ہے نا اوندے متاثرین جیڑھا ہے انہاں کوں معافی ݙے ݙتی ہے تو پیچ اپ تھی ڳئے۔ ایہو کجھ سݨ سڳسو، ٻیا کشا نہیں سݨ سڳدے۔ نہ کشا تھیوݨے، نہ کشا تہاکوں سݨیجݨے۔ اے ہووے یا ایہو جہے ٻئے واقعات ہوون، ایہے عوام دے وچ تاثر پیدا کریندن کہ بھئی اساں کشا کائنسے ایں ملک دے اتے۔ اساں پیدا تھی پیوں، ودے رہوں، جیڑھا اللہ دا ودوں، اللہ دا شکر ادا کریندے رہ ونڄوں۔ باقی کوئی پتہ کائنی اساں کوں کتھاں، کینجھے حیلے نال، کیڑھے ویلے موت آ ونڄے۔ اور ساݙی اوں موت دا نہ سبب پتہ ہووے، نہ اساں کوں کوئی ݙسے کہ تساں موئے کیوں ہو، تہاکوں ماریا کیوں ڳئے۔ اے اللہ کوں علم ہے۔ زندگی دے ہک ہک پل کوں غنیمت ڄاݨو۔ پاکستان دے وچ ودے رہو، جیندے جے تئیں ودو، کھاؤ پیو، لوگیں دے نال ایہو کرو۔ جیڑھے ویلے موت آ ڳئی، اونکوں سینے لا کریں قبر اچ ونڄ سمائے، ٻیا نہ انصاف، نہ ٻی کشا تھیوݨی ہے۔ ویسے اساں امین ہیں، اساں مائنڈ دے وچ رکھی ودوں حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ دا عدل، حکمت و دانائی یا عدل حضرت علی کرم اللہ وجہہ سائیں دا رکھی ودوں، پیروکار ہی ہنیں دے ہوں۔ اساݙا اپݨے ڄاݨ اچ آئین ہے جیڑھا، اوہی انہاں اسلامی چیزیں کوں مد نظر رکھ کریں تے بݨایا ڳئے۔ لیکن او ساݙا کتنی محافظ ہے، کتنی ساکوں تحفظ ݙیندے، اے تساں اساں بہتر سمجھ سڳدوں۔ کجھ نہیں تھیندا، بس زندگی دا لمحہ جیڑھا ہے، سانس گھندے ودوں، ایہا نعمت ہے، ہیندا شکر ادا کرو۔ جیڑھے ویلے مک پوسی، مݨے منہ مٹی دے تلے ڄل سمسوں۔ اساݙا کہیں نہیں پچھݨا، اساݙا کہیں پاند پلو نہیں گھنݨا۔ ساݙی جان دا کوئی معاوضہ کائنی، ساݙی جان دا کوئی مل کائنی۔ اللہ تعالیٰ تہاکوں خوش رکھے، سلامت رہو، وسدے رہو۔ اپݨا ڈھیر سارا خیال رکھیسو، میکوں دعا یاد رکھیسو۔ جیندے ہوسوں، کل ملسوں کہیں وی وکھری ڳالھ نال۔ فی الحال میکوں اجازت ݙیو۔ اللہ حافظ۔ وکھری ڳالھ۔ کیندی وکھری ڳالھ؟ ممتاز طارق دی۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل۔ سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے آپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔